دكتور تولى ما برخا ميدا يزفلطو سواء شدشتن تقاديله نسو قديمني هذا شدشت ورح زغون تقاديلو نسو خاب روسيا شعو حورت سوفيت بحال نورات عدي تقاديلو حكمنا مسودة أغمارا ينيرو أغمارا بيت مرتي نرس هو حات بحال كولج بكولج درجة جميرو أزي لومي بيتمرت كولج تعنا ساينس دكتور تولت بحال نسايا تاز بنصرتنا يا جمرنا يا مارا مالتي ኣብ እዋን ብረታዊ ቃልሲ 17 ዓመታት ኣብ ውሽጢ ዓድን ወፃእን ዝሰርሑን ዝነበሩ ተጋሩም ዝነበሮም ምቹው ናብራን ስራሕን ሓዲጎም ናብ ቃልሲ ህዝቢ ትግራይ ይጽንበሩ ከም ዝነበሩ ይንገር። ከባቶም ሓደ ድማ ዶክተር ተወልደ ለገሰ በቀዳምነት ይጽራሕ። ዶክተር ተወልደ ስርዓት ደርጊ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይን ህዝብታት ኢትዮጵያን ይፍጽሞም ዝነበረ ግፍዒ ዝሽከምን ግድዓ ኣይረኸበን። ድሕሪ ምዝዛም ትምህርቱ ድማ ብ1975 ዓ.ም ካብ ሃገረ ሩስያ ናብ ትግራይ መጺኡ ናብ ቃልሲ ተጸንቢሩ። ምስ حزت كوينو دما أبرخاتات تجري كولج تعنا ساينس كم زتايشم سرحتنيات كولج تعنا ساينس دكتور تولد لجسة يجلسهم كفتو مرسات نورافت جزية حدا بلوس منسي بلوس هم هراي دكتور تولد لجسة رأيك حسو أبرخا مسرتي ناينرس يوم نيرم ناينرس حكمنا مسرتي كاو نا نرس مسرت السلخونو زبس أي حونا أبتيت أب بمكينة أدجا تسويه سلازي واقعو تأيو تبهال تلو اتو مسرتا المسروتو ناينرس حكمنا بعلمويا عفز درجة كبسح لخاله لقاسيتا دكتور تولدن محازتون دمام سميات عنا بمفراي عزوز قدا كم زلوغو اتومري توهابتو وغناتي قلتم حدا ناي دكتور تولد قوروكو تقادا لا يخوينو كسواعون يواسيو تسويو قلنا تفليت تقابراتها يا أفتنا مجرد شخصات توصي تزري الله ساعات بهندبت ماكينة بمسو طرحها فلتك جن مسوات خفيلة بقى ورد ودي واكو تفليت تجرا جن تايا تفرق ري الله أبزخ الله ساعات بمن وراء الساعة تزري أنيروس تاخون كبير نيري خوول لبعلي تليفونس لهزبي صباح نقول تأيه ناي فلتقت لمنيو لبعلي ديو لهزبي ديو كاسجاجر للنيلو اتفلت اوتو كاسغاغري با كل غيزي برأنا يا أزري هما هم لولس ناتفتر مخادئنا نبل مكنياتو إذا كل غيزي وصيتو الدكتور حكوس بوديفاي تم كلهم دكاتره ابزي لنيو بمولهم اذا كل غيزي ابياتهم ابزا كل غيزي ايم تماهيرم دكتور تولد لجسه اب تግራይ ኮነ ካልኦት ክልላት ኢትዮጵያ ዝነበረ ሕጽረት ሰሙያት ዕና በምቅላል ልዑል በጽሒት ከም ዝነበሮም ዲኒቲ ኮሌጅ አይተ ኪዳነ ገብረ ሚካኤል ይገልጹም። ዶክተር ተወልደ ሒዝዎ ዝነበረ ዕላማ ሳክሰስፉል ዕውት ኮይኑስ ክሳብ ሕዚ እኳ እዚ ኮሌጅ ኣስታት 32 ሺህ ዝኣቕሉ ሰሙያ በመመረቕ ኣብ ህዝቢ ዘሎ ናይ ጥዕና ፀገም ብውሱን መልክዑ ሙሉእ ዋላ ይበሃል ብውሱን መልክዑ ትናይ ሓይሰብ ፀገም ብምቕራፍ እናቐረፈ ምርካብ ኣሳኺዕዎ ኢለ ይግምት። እዚ ጥራሕ ኣይኮነን ዶክተር ተወልደ ለገሰ ዝተመስረተሉ ዓላማ ጥዕና ሳይንስ ኮሌጅ ዝተመስረተሉ ዓላማ ነዚ ብቻ ላይ ኮነስ ንኢትዮጵያ እውን በፂሑ እዩ። ካብ ሶማሊያ፣ ዓፋር፣ ሃረር፣ ቤንሻንጉል ኢቭን ኣምሓራ ክልል እውን ተወሰኑ ተማሃሮታትና መፁ ተማሂሮም ተመሪቖም ነቲ ህዝቢ ንኸገልግሉ أمريق سديدو دكتور تولد لجسه هجراو فتنا 12 ክፍሊ ወሲዱም بدرجة هجر ኢትዮጵያ ብልጫ ወሲዱም ናይ ወፃኢ ዕድለ ትምህርቲ ከም ዝረኸበ ድማ ይግለጽ። ናይ ቀረባ መሓዛን መሳርሕቱን ዝነበሩ ዶክተር ገብረአብ ባርናባስ ዶክተር ተወልደ ለገሰ ቃልሲ ህዝቢ ትግራይ ብምድጋፍ ኣብ በረኻታት ትግራይ ነተጋደልቲ ብምሕካምን ስልጠናታት ብምሃብን ሶሞያታት ኣብ ምፍራይ ልዑል ግደ ከም ዝነበሮ ይሕብሩም። ምንባብ ዘየቋርጽ መጽሐፍ ዘየቋርጽ ህርኩት በያተኛ እዩ ነይሩ። منواب مصحفن طرح يخونه او صراحون بسرعه السلطنه سرجنات اين ورنان باللمدي سلطنه سرجنات يوم نيرومنا نسوغن باعلو تماهيرو انويو كل عينه سرجري كل عينه وقسا مليخو ماستر غيرو ناي وقسا نغر عري مليخوس مصحفون صحيفو جانا دكتور تولى لجس مصحفيا وقسا تول
نتوم كولج تمهارو نمهرو نارنا سرجري ون سنمهرو سلا نارنا زيا ليغاسي ناي دكتور تولى يا دكتور تولى لقسه دحري 17 عامت برتاو قالسي حزب تግራይ اسرا غنبت شحنت 983 عامه مرت سرعات درغي مستدمسسم سنه 5983 عامه مرت بحدጋ مكينا كم استسوى مهدر تاريخو يرد ابزي حزوان اب كتما مقله باسم دكتور تولى لقسه تسيمو اب مسمار زركب كولج طعنا ساينس زاغيل علي 32 شحتم هرو كم زمرغه نمفلات تخايلوم